ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. مەن سىلەرگە تۈنۈگۈن ۋەدە بەرگەن ئىدىم، بۈگۈن چىسلاغا دېيىۋېتەيلى، 2021-يىل 6-ئاينىڭ 21-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. مەن ئۆتكەندە ۋەدە بەرگەنتىم، تۈنۈگۈن ئاتىلار، دادىلار بايرىمى ئىكەن. شۇنىڭ بىلەن ۋەدىنىڭ ھۆددىسىدىن چىقالماي قالدىم. بىز لېكسىيەدە سىلەرگە شۇنداق دېگەن ئىدۇق، ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلايلى ئاۋۋال. بىرىنچى بولۇپ، تۈنۈگۈنلەردە ياكى يەكشەنبە كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى، مەسىلەن، ئاقساراينىڭ مەسلىھەتچىسى جەك سالىۋان شۇنداق دېدىكى، بىز ھازىر تېخى تەھدىت سالىدىغان پەيتكە يېتىپ كەلمىدۇق. شۇنداقلا ئۇلتىماتوم تاپشۇرىدىغان پەيتكە يېتىپ كەلمىدۇق. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ياق دېگەن سۆزىنى ئاقساراي، يەنى ئامېرىكا ھەرگىز قوبۇل قىلمايدۇ. چۈشىنىشلىك بولدىمۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ سىزگە شۇنداق دېگەنتىمغۇ، ۋاقىت توشتىغۇ. ساڭا تاپشۇرغان ۋەزىپىنى ئادا قىلىسەن، بۇرچۇڭنى ئادا قىلىسەن، ماقۇل دېگىنىڭ بويىچە ئادا قىلىسەن ھەم ماقۇل دېمىسەڭمۇ شۇ بويىچە ئادا قىلىسەن دەيدىغان ۋاقىت كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى شۇنداق دەيدۇ ئەمدى. ھازىر رەئىس شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت جو بايدېن ئۇچرىشىدىغان گەپ ئوتتۇرىغا چىقتى. ئاخىرقى ئۇچرىشىش بەلكى شۇنداق بولىدۇ دەپ سىزگە شۇنداق لېكسىيە سۆزلىگەن ئىدۇق. بۈگۈن مانا ئاقساراينىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان دېدىكى، سېنىڭ ياق دېيىشىڭنى ئامېرىكا قوشما شتاتلىرى مۇتلەقە قوبۇل قىلمايدۇ. ھازىر بىز تېخى ئۇلتىماتوم تاپشۇرۇش جەريانىغا كىرمىدۇق. بۇ يەردە ئۇلتىماتوم دېگەندە، ۋەتەندىشىم، پىكىر مەزمۇن ئاخىرلاشتى. گەپ سۆزلەر ئاخىرلاشتى. ۋاقىت چېكى ئاخىرلاشتى. ھەممە، ھەممە ئاخىرلاشتى. پەقەتلا ھەل قىلغۇچ قەدەم، ھەل قىلغۇچ دەۋر، ھەل قىلغۇچ باسقۇچ، سىز مۇشۇ ئىشنى قىلىسىز. ئاساسلىقى، ئاقساراينىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان دەپتۇ، سىز، بىز ھازىر يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تەكتىنى، كېلىش مەنبىيىنى تەكشۈرىمىز، سىز ياق دېمەيسىز، ھەمكارلىشىسىز. مانا بۈگۈنكى سۆزلەر مانا مۇشۇ، ۋەتەنداش. ئانىڭدىن كېيىن شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا بىز سىلەرگە بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلەر دەل مانا مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك. ئەمدى بۇ يەردە مېنىڭ دېمەكچى بولغىنىم ئەڭ ئاخىرى ئۇلتىماتوم مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش، دېگەن گەپ. ئەمدى سىز ئاڭلايسىز، بۈگۈنكى ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى پۈتۈن كۈچى بىلەن جۇڭگو كومپارتىيەسىگە تاقابىل تۇرىدۇ. بېيجىڭ جىددىيلەشتىمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 19-كۈنى دۇنيا ئاخبارات تورىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مۇشۇ ئاخبارات تورىنىڭ مەيدانىنىڭ نېمە ئىكەنلىكى بىلەلمىدىم، يېڭىلا كەپ قالدى بۇ تور بېتى. شۇنىڭدا ئىشلەنگەن ماقالە ئىكەن، مەن سىزگە لېكسىيە قىلىپ سۆزلەيمەن، ۋەتەنداش. پىرېزىدېنت جو بايدېن بىلەن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ سۆھبىتى ئاخىرلاشقاندىن كېيىن، دۇنيانىڭ ۋەزىيەت نۇقتىسى ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىگە بۇرالدى. ئامېرىكا تەرەپ گويا مۇزىكىنى ئاككوردلاشتۇردى. گويا ئوقيانىڭ كىرىچى تارتىلدى. لېكىن جۇڭگو تەرەپنىڭ ئۆزىنىڭ تەشەببۇسى بار ئىدى. مۇشۇ پەيتتە پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشكەندە، بۇ كۆرۈشۈشتىن زادى نېمە مەنپەئەت ئالىدۇ؟ بېيجىڭ تەرەپ نېمە مەنپەئەت ئالىدۇ؟ ئەگەر جۇڭگو تەرەپ كۆرۈشۈشنى خالىمىسىچۇ؟ پىرېزىدېنت جو بايدېن ئىتتىپاقداشلار بىلەن بىرلىكتە بېسىم ئىشلىتەمدۇ؟ شى جىنپىڭ مۇشۇ پەيتتە ئامېرىكا تەرەپكە يول قويۇش جەھەتتە ھېچبىر ئىپادە كۆرسەتمىدى. ئادەتتە مۇنداق قارالدى. ئەگەر پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشىدىغان بولسا، ھەركىم ئۆزىنىڭ سۆزىنى سۆزلەيدۇ. ھەرقانداق نەتىجە كۆرۈلمەيدۇ. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىلەن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ جەنۋە سۆھبىتىدىن كېيىن، ئاقساراي دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى جاك سالىۋېن پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشۈش مۇمكىنلىكىنى ئوتتۇرىغا قويدى. كۆرۈشىدىغان بولسا، بۇ قېتىم ئىككى دۆلەت رەھبەرلىرى ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ تەگلىكىنى ئاغدۇرۇپ، ياكى تارىخنى ئاستىن-ئۈستۈن قىلىپ دېگۈدەك، تەگلىكىنى ئاغدۇرۇپ چىقىدۇ. ئىككى دۆلەت رەھبىرى ئولتۇرۇپ يۈزمۇ-يۈز سۆھبەتلىشىشى مۇمكىن. تېلېفون ئارقىلىق سۆھبەتلىشىشى بۇمۇ مۇمكىن. ئىككى دۆلەت رەھبەرلىرى كۆرۈشۈشنىڭ تەبىئىي شەكلى بۇ يىل 10-ئايدا ئىتالىيەدە 20 دۆلەت باشلىقلىرى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنىڭ سىرتىدا ياكى ئارىلىقىدا بولۇشى مۇمكىن. ئىككى دۆلەت ئامېرىكا جۇڭگو رەھبەرلىرىنىڭ كۆرۈشۈشى ئىنتايىن مۇھىم بىر ئىش. ئامېرىكا تەرەپ ئاشكارا سادا قايتۇردى. دىپلوماتىك قائىدىلەرگە خىلاپلىق قىلدىلا ئەمەس، ئاشكارا سادا قايتۇرۇش جەھەتتە تېخىمۇ ئېنىقى شۇكى، دۇنيا سەھنىسىدە جۇڭگونى شەرەپسىز ئورۇنغا چۈشۈرۈپ قويدى. بەلكى ئامېرىكىنىڭ چوڭ دۆلەتلىك پىشىپ يېتىلگەن مۇقىم يوللار ئارقىلىق ئوتتۇرىدىكى ئىختىلاپلارنى ھەل قىلالايدىغانلىقىنى كۆرسىتىپ قويدى. دېمەك، مەن چوڭ دۆلەت ئامېرىكا، بۇ ئىختىلاپ، بۇ دېگەن پىكىرلەرنى مەن ھەل قىلالايمەن. سېنىڭ ئىختىيارىڭدا ھېچنېمە يوق. گەپنىڭ ئاخىرى شۇ يەرگە كەلتۈرگەن گەپ، ۋەتەندىشىم. سېنىڭ ئىختىيارىڭدا ھېچنېمە يوق. ئامېرىكا چوڭ دۆلەتلىك، پىشىپ يېتىلگەن مۇقىم يوللار ئارقىلىق ئوتتۇرىدىكى ئىختىلاپلارنى ھەل قىلالايدىغانلىقىنى كۆرسىتىپ قويدى. ناتو ۋە يەتتە دۆلەت گۇرۇھىنى ئىتتىپاقلاشتۇرۇپ، قول تۇتۇشۇپ، بىرلىكتە ھەرىكەت قىلغانلىقى، تەييارلىقى بار ئىش ئىكەنلىكىنى، بۇ كېلىشنىڭ ياخشى نىيەت بىلەن كەلمىگەنلىكىنىمۇ كۆرسىتىپ قويدى. كۆردىڭىزمۇ؟ ناتو يەتتە دۆلەت يىغىنى ئىتتىپاقلاشتۇرۇپ، مۇشۇنداق كەلدى. بۇ كېلىشنىڭ تەييارلىقى بار كېلىش ياكى جۇڭگوغا بېسىم ئىشلىتىشنىڭ تەييارلىقى بار بېسىم ئىشلىتىش ئىكەنلىكىنى كۆرسىتىپ قويدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ نۆۋەتتىكى ھەر تەرەپلىك مەيدانىغا قارايدىغان بولساق، بولۇپمۇ 3-ئايدا ئالياسكا شتاتىدا ئامېرىكا جۇڭگو ئىككى تەرەپنىڭ ئىككىگە ئىككى قوشۇلغان سۆھبەتتە جۇڭگو تەرەپنىڭ قاتتىق پوزىتسىيىسىنى ئامېرىكا ئوتتۇرىغا قويغان شەرتلەرگە باش ئېگىپ، پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ كۆرۈشۈش پۇرسىتىگە ئېرىشمەيدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. مەسىلەن، بىز كۆرۈشەمدۇق، كۆرۈشمەپتۇق، ئىككىنچى گەپ، بىز ئوتتۇرىغا شەرتلەرنى قويدۇق، سېنىڭ قاتتىق پوزىتسىيەڭنى كۆردۇق. بۇ يەردە كۆرۈشۈش ياكى جو بايدېن بىلەن، پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ كۆرۈشتىن ئىبارەت بۇ پۇرسەتكە ئېرىشسەكمۇ بولىدۇ، ئېرىشمىسەكمۇ بولىدۇ. دېمەك، مۇشۇ يەرگە چىقتى ۋەزىيەت دېگەن گەپ، ۋەتەنداش. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋېن ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ كۆرۈشۈش شەكلى توغرىسىدا چەكلىمە قويمىدى. ھەتتا ۋاقىتمۇ بەلگىلىمىدى. ئامېرىكا تەرەپ جۇڭگو تەرەپنى سىناۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىنىڭ تەرتىپ بىلەن ئورۇنلاشتۇرۇشى بويىچە سۆھبەتكە كېلىشىگە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. بىز نېمە دېدۇق؟ ئورۇنلاشتۇرۇلدى، ۋەزىپە ئىجرا قىلىسەن. سېنىڭ نۆۋەتتىكى بۇرچۇڭ ئورۇنلاشتۇرۇش بويىچە ۋەزىپە ئىجرا قىلىش. نېمە دەيدۇ مانا مۇ يەردە؟ جۇڭگو سىناۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىنىڭ تەرتىپى بىلەن ئورۇنلاشتۇرۇشى بويىچە سۆھبەتكە كېلىشىگە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. خۇددى ئۇرۇش يارلىقى چۈشۈرگەندەك. خۇددى ئۇرۇش يارلىقى چۈشۈرگەندەك. دېمەك نېمە؟ سېنىڭ ئىختىيارىڭدا ھېچنېمە يوق. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.